سمحوا لي غير باش كنفكوا شي لي زيمان انستيتيسيونيل بحالكم ما عدلوناش شي لي زيمان انستيتيسيونيل. بون هادي اونت بارونتيز جو كونتينيو. دونك عندنا تي ام اس. كيس كون دون لو سبيكتر؟ شحال عندنا لي سينيو في السبيكتر؟ 2. دونك اسمح لي هنايا. دونك عندي هنايا عندي هنايا مثلا 1 بي بي ام، عندي هنايا 2 بي بي ام، عندي هنا 3 بي بي ام. جو كونتينيو عندي 1، عندي 2، عندي 3 بي بي ام. ياك ولا فلاش كنمشي. دونك je vais le schématiser en rouge. Combien de signaux عندي هنايا à part TMS à part TMS 2. combien de signaux عندي هنايا؟ شحال؟ 2. deux signaux. Quel est leur déplacement chimique? شحال le déplacement chimique ديالهم؟ Et les données 2,60. إذا entre 2 donc عندنا 2,5 2,60 عندنا هنايا سينيال ياك كنجيني هنايا وعندي 1 عندي سينيال. D'accord? Oui. Donc عندي deux signaux, ça veut dire combien de types d'hydrogène? 2. Deux types. Donc عندي type A ياك باش نسميه A، يعني هذا type A، pardon هذا type A وهذا type B. Très bien. هذا شنو كنسميه هنايا؟ هذه هنايا هي الدلتا ديبلاسمون شيميك دي هيدروجين A، وهذه اش كنسميها؟ دلتا B. شحال هي دلتا A؟ 1 combien؟ 1,19 ياش بي بي ام. تري بيان. هذه اللي كنأنسيستي عليها انا، بي بي ام. هنايا شحال هي؟ 2,60 بي بي ام. بون بي بي ام 60 بي بي ام. مكاينش. واخا. دونك عندي دو تيب دو سينيو ياك. سا فو دير بان لي 8 هيدروجين كيتقسموا على ايش؟ على 2. سا فو دير كوا؟ 4 ولا 6 2 ولا زيد ولا 0. لا ممكن. تبت معايا. اما شوف اما 8 ما يمكنش يكون تيب واحد. اذا سا فو دير 2 اما 7 1 6 2 ياك. تبقي معايا. زيد 6 2 وما نقصنا على 5 6 2 5 3 ياك 4 هو هذيك. تبين معايا ياك؟ وي. داكور. شكون اللي ماشي سيباري لنا هادو شكون اللي ماشي يعطينا هاد المشكل هذا؟ شكون اللي ماشي يحلوا لنا؟ اش كنسميو هذيك لا كورب باش نعرفوا لو نومبر ديدروجين سور شاك سينيال. اش كنسميو هذيك؟ la courbe d'intégration. Donc, il faut intégrer. D'accord? Est-ce qu'on a la courbe d'intégration في السبectre? 2. On a la courbe d'intégration. Non. Est-ce qu'on a la courbe d'intégration? Ah oui. Elle est donnée. Oui. Donc, il faut l'exploiter. Oui. Exploiter la courbe d'intégration, ça veut dire déduire le nombre d'hydrogènes qu'on a sur chaque signal. Oui. Très bien. La courbe d'intégration, je vais la schématiser en noir. ومش نعملها فينا بالنوار. Généralement, l'appareil كان انتيغري كتجي انتيغري هيدا جات هيدا عاود مشينا. هذه la courbe d'intégration. ياك هيدا هي. D'accord. Donc, qu'est-ce qu'il faut faire maintenant? Qu'est-ce qu'il faut faire? الارتفاع ديالها العضو. Il faut mesurer هاد la palier هذا. Oui. هاد la distance هادي. هاد la distance هادي. شوف
من الديبي هنايا شوف كنجيني هنا باش نعملها اون بلو باش نعملها اون نوت كولوراسيون مثلا هنا اون بلو يعني كنبدا مني هنايا وكنبدا مني هنايا ياك هاد لا ديستونس هادي دونك انا كنميجوري هاد لي ديستونس هادو دابا هنا ابوك غادي هاد لي ديستونس هادو سون ايغو تقريبا قد بعضياتهم شحال بعضهما donc ici donc qu'est-ce qu'il faut faire il faut prendre la règle et mesurer مثلا واذا لقينا هنا en réalité شحال كنلقاو اللي عنده لا ريغل على اليد مسطر على اليد 2,3 ما كاينش 2,3 كاين 2,3 ياش سنتيمتر سيتادير عندنا 23 ياش مليمتر وهنا شحال عندنا 23 مليمتر داكور s'il vous plaît الله يعليك 23 مليمتر Oui. D'accord, ça veut dire les deux distances sont identiques. Les distances sont identiques. Identique. D'accord, très bien. Ça veut dire le plus petit, on attribue la valeur combien, le plus petit? 1. Le plus petit, on travaille la valeur 1. ياك وهذا شحال ماشي يكون 1. ان هيدروجين ici j'ai un hydrogène s'il vous plaît الله يرضى عليك شوف انا كنظن المشكل شوف المشكل عند احلام زرق احلام عند المهم ما شوف احلام سينو انا مش نكيتيها من الجروب داكور لان شوف غير احلام زولت الميكرو ديالها تعرف الامور سي بون Oui. je continue. C'est un peu de respect s'il vous plaît الله يرضى عليكم حنا كنحاولوا ما امكن نعطي ما بيا نعطي الكور ونمشي بحالاتي ولا نسجلوا ونمشي بحالاتي نتكا انا كنقول علاش هاد العيال هادو يبارتيسيبي معاهم الواحد يديسكوتي يشوف شنو عنده مشكله ما انا هادشي ما غادي يغلبنيش داكور Oui, oui. اللي ما شوف انا جامبوز ا بيرسون البريزونس الله يرضى عليكم اللي بغى يجي مرحبا به اللي ما بغاش يجي تبع لنا عايش الله يجيب له تيسال كل واحد سي ان شوا افير بالحق اون فوا يجي الواحد ان بو دو ريسبي ماشي عندنا bon je continue donc on a ici Identique. identique. Donc ça veut dire qu'on a un hydrogène. Au total, combien on a d'hydrogène dans la molécule? Donc, Oui. on trouve ici deux hydrogènes. Donc, il faut multiplier l'ensemble par 4. Par 4. D'accord. En réalité, qu'est-ce qu'on aura ici? 4 hydrogènes. Ici, on aura 4 hydrogènes. D'accord? 4 hydrogènes. Sur chaque signal, vous aurez combien d'hydrogènes? 4 hydrogènes. Oui. D'accord. Et là, ça pose problème. Là, si on a un seul hydrogène, ça veut dire qu'on a un hydrogène lié à un carbone ou bien un hydrogène lié à un azote. D'accord? Oui. Si on a 3 hydrogènes, ça veut dire qu'on a combien? On a 3 hydrogènes liés à un carbone. On ne peut pas avoir 3 hydrogènes liés à un azote directement, ça sera l'ammoniac. Oui. Mais ici, on a 4 hydrogènes. Qu'est-ce que ça veut dire 4 hydrogènes? On doit le diviser en 2 parties.
Ça veut dire soit عندنا إما جرت العادة الله يرضى عليكم soit qui intégrer 1 ça veut dire un CH un H un HOH soit qui intégrer 2 ça veut dire un CH2 متفقين معايا 3 c'est un CH3 هذه اول حاجه اللي خصو يخمم فيها الواحد عاد نبدا نقول واش هما 3 هيدروجين ما كاينينش دونك ici ça veut dire 4 hydrogènes ça veut dire qu'est-ce qu'on a ici 4 hydrogènes ça veut dire soit on a 2 CH2 ou bien 2 NH 2 NH2 متبعين معايا Oui. وهنا شنو عندي la même chose d'accord ça veut dire 2 CH2 ou bien 2 NH2 شكون هما اللي بلو ديبلاندي شكون هما اللي بلو ديبلاندي دي بلاندي NH2 NH واخا انا ماشي مشكله quelle est la structure que vous proposez اعطيوني لا ستركتور اللي كتشوفوا نتوما كتناسبنا في هذه الحاله هذه وانا قلت اما عندنا دي ان اش 2 ولا دي سي اش 2 اعطيوني مثلا انا كنسمع NH2 NH2 CH2. CH2 CH2. NH2 NH2. d'accord d'autres possibilités CH2 ما يمكنش نبداو ب CH2 CH3. CH3. ما يمكنش نبدا ب CH3 ما عندناش شي سي ها انا مش شوف واخا شوف ها CH3 زيد ها زيد NH2. NH. احنا جينا الكلام زيد NH. NH هي زيد NH H3. الله يرضى عليك هذه ما كايناش بوكوا لان ما كاينش سي اش 3. لا ما كاينش سي اش 3 وي بالحق انا ما كنعرفش انا سي اش 3 ما مش نعرف سي اش 3 كي لي ici بلاتي combien vous avez d'hydrogène Oui. oui combien de types d'hydrogène هنايا Oui. combien de types Deux types. هذا تيب وهذا تيب ياك هذا ايدونتيك à celui-là وهذا ايدونتيك la molécule est symétrique عندنا واحد السيمتري هنا ياك دو تيب دو تيب. هاد دو تيب يبوسيد combien d'hydrogène Deux. وهذا التيب هذا C'est 6. 6 وحنا شنو كان عندنا 4. اذا هذا ما يمكنش متفقين Oui. Oui. d'accord اذا لا سول بوسيبيليتي هي هذه d'accord كاين وي. انا كنسمع انا ما هذا سي ان تي دي انا كنحاول ما امكن d'autres possibilités شوف alternينا هادو donc si on a مثلا par exemple عندنا je répète مثلا عندنا NH2 CH2 NH de NH. CH3 هذا possible ياك combien la formule brute elle est correcte هنايا ياك هي اللي عندنا ها Oui. d'accord 2 azote 2 carbone et combien d'hydrogène 8. 8 hydrogènes mais combien de types d'hydrogène 4 types 4 types الله يرضى عليك هنايا علاش لان هذا تيب وهذا تيب وهذا تيب وهذا تيب en réalité on doit trouver combien dans le fait combien de types 4. 4 types 4 types هذا différent ديال هذا هذا ça sera type d'intégration combien 3 هذا d'intégration combien 1 d'intégration combien 2. 2 وهذا d'intégration combien 2. Très bien. C'est bon.
Oui. ندوز l'exemple suivant. يلا Oui. ندوز l'exemple suivant. شنو هو l'exemple اللي عندنا suivant؟ On nous donne toujours la formule brute. Pardon, je vais effacer, réduire un petit peu à 2 points. ولا الصبع ديالي غليظ دابا كيكتب غير الصبع ديالي. 7 H 9 N. هذه الطريقة سافو كومبيان الطريقة اللي كنستعمل ولا عجبكم ولا ما كاين ولا نبدل هاد الكتابة؟ لا وي عندنا. لا هي هذيك. مزيانة. هي هذيك. صافي هذه كنظن حسن ما ننزل السوليسيون ونبدا نانتربريتي على السوليسيون. انا السوليسيون باش نحطها وياه أستاذ. هيدا أحسن. داكور. كاين شي انا جو بونس ما عرفتش شي اساتذه اخرين شنو كيديروا انا والله ما كنسقسي دابا هذه انا جو بونس بان كنعملها معكم التجربه معكم هي الاوليه كنعملها انت مع صحاب البيوفيزيك والحال ماشي بحالكم مع اس 5 داكور. انا جو بونس ايديال لان ما عندي لورديناتور بلي كونتاكتيل كنكتب ليكرون داكور سي بون ياك. Oui. Oui. Je continue. Les données, qu'est-ce qu'on nous donne ici? La formule Formule brute. brute. شنو la différence بين هاد la formule brute واللي قبايل؟ بالأول. Impair. Le nombre de bits. Elle est paire ou bien impair. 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 Par conséquent, le nombre d'hydrogènes elle est Impair. un nombre impair. Et Impair. la masse sera Impair. Impair. شحال هي la masse هنايا؟ Si on vous demande de calculer la masse, combien? 7 multiplié par 12, ياك؟ 107. Plus 7 multiplié par 12, ça fait combien? 84. Plus 9, ça fait Oui. 93. ياك؟ Oui. Oui. Plus 14, ça fait 107. 107 DA. DA. D'accord. Quelle est la masse moléculaire? 107,15. Très bien. D'accord. Le point d'ébullition, c'est 185. Et le solvant qu'on a utilisé dans ce cas, quel est le solvant qu'on a utilisé? C'est DCl3. كنسميوه هذا؟ كنسميوه؟ عنده واحد الاسم الله يقدر عليكم. هذا اش كنسميوه هذا؟ كلورو. لا. لا وانا عصيتها بزاف قال له فين هي ودنك؟ قال له ها هي. عنده واحد الاسم هذا اش كنسميوه هذا؟ يلا الله يقدر عليكم نتوما اس ام سي اس ما تحشموش بينا. سي لو كلوروفورم الله يقدر عليكم. هذا هو الكلوروفورم. داكور. هادو صحاب البيولوجي كيستعملوه بزاف كيلوحوا يا استاذ. فين ما كان شي واحد مقوفرهم. اذا حتى نكوفروكم عاد. اذا هذا باردون ممكن نميعوا الامور شويه غير باش هذا سي لو كلوروفورم ياك؟ وهذا اش كنسميه انا لو كلوروفورم ديوتيري. ما نساوهش هذا الكلوروفورم هذا الكلوروفورم ديوتيري. داكور. هو الفرق بين الكلوروفورم والتتراكلوريد دو كربون. قبيل شنو استعملنا؟ سي ال 4 ودابا اش كنستعملو؟ سي دي ال 3. شنو الفرق بيناتهم؟ واحد ايديال واحد. هذا سي ان سولفون. هذا ايديال. ايديال. Les deux sont les deux valables pour la RMN proton. Les deux. On ne contient pas de proton, par conséquent, voilà.
À part ça, quelle est la différence entre les deux, la différence? Très bien. Changer, non, c'est pas changer. Substituer un chlore par un deutérium change quelque chose. Dépolariser. Ça, très bien. C'est un solvant non Polaire. solvant Polaire. polaire par rapport à celui-là. Oui. Oui. ماشي polaire ماشي هو diméthyl sulfoxy. فهمتيني؟ إذا Oui. par conséquent, passer de CCl4 à CDCl3, la polarité augmente ou bien diminue? Augmente. Elle augmente. Très bien. Ça veut dire c'est un solvant plus polaire à l'air. D'accord. Plus polaire, ça veut dire qu'il va permettre de solubiliser les produits léoma polaires. D'accord? Je continue. Donc, le solvant qu'on a utilisé, c'est CDCl4. Combien de signaux كنلقاو؟ عطاني لي ديبلاسمون شيميك. Donc, on a delta A, delta B ou delta C. Combien? La valeur de delta A, c'est 1,52 ppm. De delta B, 3,05 0,05 ppm. Et delta déplacement chimique de C, 7,29. 7,20 ppm. 29. 29 لا ما خصك والو غير يدي عاودنا من الناس. ما قلتيش شي حاجه صعيبه. كيسكو vous remarquez هنايا؟ شوف عندنا هذا دلتا A ce sont des hydrogènes ولا type d'hydrogène blindé ولا دي بلاندي؟ بلاندي بروش من PMS. هذا بلاندي ولا دي بلاندي؟ موين plus déblindé على هذا. Blindé par rapport à. Oui. Celui-là, il est déblindé. Par rapport à les deux. في النوتاسيون عافاك. شوف النوتاسيون نورمالمون on dira بأن هذا هي A، هذا هو M، وهذا هو X. الله يبارك. كنمشيو بلوغد الفابيتيك. شوف si jamais هما بروش من بعضياتهم كنقول هذا او جوست اكوتي بي ومن بعد سي ودي و او كيكون ديك ليكار بيناتهم شحال لا ديفيرونس هنا تقريبا 2 بي بي 1 بي بي ام ياك ام جرت العاده كنقولوا اما ا بي اما ا بي سي اما ا ام اما ا اكس. ا اكس ça veut dire entre un hydrogène هذا type d'hydrogène il est très blindé. C'est un hydrogène très déblindé. Ça marche? Oui. La zone à 7 ppm. Caractéristique d'elle, ce qu'on a la dernière fois. أنا مش نجي. ما كاينش أنا مش نجي. هنا كنا شكون هما لي بلو ديبلاندي؟ شكون هما لي بلو ديبلاندي؟ قلنا لي زينول كيبداو من 13 من فوق. من 11 من 13 هما قلنا ياك لي زاروماتيك. لا شنو قلنا؟ لا قبل من لي زالديد كاين لي زاكسيد بين 9 و11 لي زالديد ولا زون كاركتيريستيك بين 7 و 8 هما ماشي لي زاروماتيك لي زيدروجين ديال النوايو aromatique. ماشي اروماتيك. الله اروماتيك كاينين بزاف. نوايو بنزين
بنزينيك. بنزينيك. l'aromatique عطا الله الخير. فهمتيني؟ وي. داكور. نويو بين 87 نويو بنزينيك. داكور. من بعد كيجيو ياش. شوف من بعد كاينين باردون. من بعد كيجيو مثلا لي لا زون كاركتيرستيك ديالهم اونتر 5.25 مثلا وشويه هنايا وشويه هنايا. هادو هما لي زيدروجين اللي هما ليين لا دوبل لي زيدروجين ديال لا دوبل ليزون. ها الله كيف بين 5 6. داكور. Je continue. Maintenant, je reviens au sport. Qu'est-ce qu'on a oublié? Nombre d'insaturation. S'il vous plaît. Qu'est-ce qu'on doit calculer? Qu'est-ce qu'on a oublié de calculer? Nombre d'insaturation. Nombre d'insaturation.